اے اللہ ءِ شان واجہ۔ اے عبادت مفت نہ۔ اصل مسئلہ ایشیں، او منی عزیز، اصل گپ ایشیں کہ بخشگ ببین و دیما راہ پچ کنگ ببی کہ بسم اللہ، ادخلوها بسلام۔ اللہ ءِ کلام ءِ ہما مبارکیں آیت ءِ پیما کہ فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز۔ اصل گپ ہما ایں۔ اصل گپ و کار و مقصد ہما ایں۔ نوں تہ ہمودا ترا سرکنوک تئی ہمے ہبر کہ تو وتی زند ءِ تمامیں ڈبہ ادا کرتگاں، ہمراہانی کرا چون بوتگے، گوں ہمسایگاں چون بوتگے، گوں وتی خاندان و کٹم و وتی مردماں چون بوتگے۔ اے درینانی حساب بنت۔ نوں اود اگر کمی بی، آ کمی تئی ہمے عمل پورے کنه۔ الصلاة والصدقة والمعروف۔ و ہمساہگ ہما کس ایں کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کہ سیدنا جبریل علیہ السلام منا ہمساہگ بابت ہمینکہ باز گوشت۔ چہ اللہ ءِ طرفا۔ من ہمے اندازہ جت کہ نوں اللہ ءِ حکم پیداگیں کہ ہمساہگ مردم ءِ مال ءِ تہا، میراث ءِ تہا شریدار بی۔ من چونکہ پیشندگا نام من عرض کرتو شمئے خدمت ءَ۔ تئی مال ءِ تہا شریدار نہ ایں، بلے تئی شریں رفتار ءِ تہا تئی وارث ایں۔ اے درہیں چیزاں کمیاں کہ تو کنے چہ اہل و اولاد ءِ تہا، چہ وتی زند ءِ ایدگہ کارانی تہا یا گوں وتی ہمراہ و ہمسنگ، تکفرها الصلاة والصدقة والمعروف۔